مداداری چالوکان وشت کنی شمارا بلوچی پلیٹ فارم یوٹیوب چینلا منا شرف شاد منا چندن ساچ ما مراگش روشنی آدمی کا شمی دیما پیش کن گاہیں ای مراگش تہا ما لفظاں تاریخ زبان و دود ربی دیگر بابتا گپ اتران کنے مائدہ تران کنے علم و زانتے سفر سرا لفظاں کی دنیا ہا چے بو گئیں چونے سور پر بو گا ہاں چونے کتاب چاپ بو گایا مردم چے وان گایا مردم اگا لفظاں کو وان گایا پرچا وان گایا ہمیں درگتا ما اے مراگشا تران کنے ای مراگش مستر مقصد لفظاں کا زانگیں تاریخ کا زانگیں دود ربی دیگر ارزش تا زانگیں اور ای درستنے چیزاں کو بلوچے لفظاں کو تاریخ ہمدب کنگی ادا ماں کتابانی بابتا گپ جنے ماں ہما لے کہانی بابتا گپ جنے کے لفظاں کے نوکین دنیا ہاں آئین سرا گپ پتران بو گئیں ماں ہما لے کہانی سرا ہوں گپ پتران کنے کہ یک زمانے کے آئین سرا تران بوتا شرگداری قصہ آزمانک نوکیں آزمانک ناول یہ درستی کے باہر کے لفظاں کے گا ماں شانی سرا دا تران کنے انچو کہ چندن ساچ گوشگا کہ مائدہ لفظاں کے سرا گپ جنی لفظاں کی لی کہانی سرا گپ جنی لفظاں کے تاریخ سرا گپ جنی ماں یہ درستانا پدا کو بلوچے کلچرا بلوچے لٹریچرا بلوچے زبان و لفظاں کا مدد کریں او چاریں کہ بلوچی لفظاں کے قدر و کیروان آ چونے نا او چون آ دنیا ہے کہ ہما لفظاں کی شاکو رہیں آہیتوں کا وطارہ جاگا دے گا لفظاں کے دنیا کے مراگش باں بک فیسٹیول باں اور مزنی سیمینار و دیگر مراگش کے باں ادا چونی تران بھی ادا چونی گپ بو گائیں کجام کتاباں کے وانک بو گا ہاں کجام لے کہاں کہ آئینی سرا مردم انٹرسٹ ہاں مردم گپ جنک لوٹا مردم آئین گوشدارک لوٹا ادا ماں ہما بے صبح آوستا ہوں تران کنے ماں مراگشان تو کا جہد کنے کہ ہر گپا پا دلیل پا علمی حوالہ او کو رساں کی زبانی ہنچی زبانی ہے کہ آہیا یک لس چارو کی عام چارو کی پاہمت بکاں بلوچی پلیٹ فارم مراگش روشنی آدمی بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل